جنجال باز است، مردم نشتگاں۔ مطلب بلوچی ادب وت جاگہ تنگا اردو ادب تہا بھی ردانکی لچے حوالہ اے وڑیں بلائیں سیمینار نہ بیتا کہ اودا شریں حوالے اس طرح ڈسکشن بھی۔ نبشتہ بوتا، ہاں، مطلب نبشتہ بوتا۔ نبشتہ بھی یک کسانی صورتیا۔ آ بھی نہیں کہ اردو ادب انچو مزن ہے، ما آئی ءَ کسے مطلب ولی دکنی ءَ چی گریں، داکہ کائے آزاد حسین ءَ چی گریں کہ چن تنقید دبستان ہے۔ ما اودا چی کہیں، مطلب اے وڑیں سلسلہ نیست ہے، اردو ادب وت اڑو جنجال شکار ہے۔ تو بلوچ و دنیگا آکت سر نہیں۔ بلوچ ما یک گپے وتی استادان دپا اشکتا شعبہ بلوچی توکا۔ آئی بیتا کہ پر بوگی نہیں، آلیک بوگی ہے۔ واہ۔ یعنی کہ تو کہ پر بے، صحیح۔ گڑا تو آلیک و نہ بے۔ صحیح۔ نو ترا پیسرا آلیک بوگی، رندا پر بے بے۔ اے درائیں چیز ما ہمیں استادانی کرا در برتگاں۔ کہ من یک گپے کلیئر کنگ لوٹاں کہ دنیا ءِ دگہ لٹریچر کہ استاں، لبزانک کہ استاں، اودا تو کار کنے، اودا استاد باں، یا کہ تئی سنگت باں، یا تئی ہمنوا باں، تئی ہمے لٹریری سنگت بنتے۔ آ مدام یک کاری کنگا ترا کمک کننتے۔ ترا دیما برگے یک، مطلب یک سیڑھی درگیجاں کہ تو آئیا پار کنان بہ دیما بروئے۔ بلے بلوچی ءَ گوں اے وڑا نہیں۔ انگا دیما ترے۔ پرچہ کہ اے سستگی دستونک تہا ظہور شاہ ہاشمی ہرچی کہ نبشتہ کنگے جہد کتا، ای اشا اگا تو سمپلی حساب بزیرے یا کہ مطلب سمبل حساب بزیرے، اے باقاعدہ نثری نظم باں، نثری نظم باں بی۔ تو دومی گپ ایش من کہ بلوچستان یونیورسٹی شتگاں، اودا وانگ واسطہ شعبہ بلوچی ءَ، منی ذہن ءَ تانا اے بیتگ کہ من چکا دربرت کناں، دیم ترا چکا دربرت کناں، وتی زبان ءَ را چون پہمت کناں، وتی زبان ءَ۔ تو بچارے بلوچی لبزانک ءِ تہا ما گپ جنیں، ما گوشیں کہ مئے کرا مطلب نگدی دروشمے کہ آ درساں چی اہم تریں۔ نگدی دروشم کرا مرچی لبزانک ءِ تہا آ مردم کہ کار کنگ ءَ آ و چنائیں بھی لبزانک وانوکیں مردمی کرا چیر نہ آں۔ سجیں مردم ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات، شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمند، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلہ ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گپ تران کنیں۔ مرچی گوں ما یک انچیں سنگتے، یک انچیں دوستے ہم دیوان و ہم مجلس ایں کہ آ بنکی صورت ءَ یک شاعرے، بلوچی زبان و ادب و لٹریچر ءَ گوں آئی ءِ سیادی ایں۔ مرچیگیں مئے مہمان ایں، مئے دوست، مئے سنگت عالم سیف۔ عالم جان، ما ترا وش اتک گوشیں وتی دیوان تہا۔ وتی منتوار ایں کہ تو مارا وھد دات، اے وشیں فضا و وشیں موسم ءَ گوں ما ہم دیوان و ہم مجلس ئے۔ جی، ما اولی گپ ءَ گوشگ لوٹاں کہ تئی منتوار آں کہ تو مارا انچیں لوکیشنے آرتا، مردم ءَ تو موسم بہاران ءَ باز خوبصورت۔ زبردست، زبردست۔ سیف، تو چونکہ لٹریچر ءِ یک اسٹوڈنٹ ئے، تو باقاعدہ لٹریچر وانگ ءَ ئے، ادب وانگ ءَ ئے، بلوچستان یونیورسٹی ءَ چہ، و تو تھیسز ءَ کسے وتی نبشتہ کنگ ءَ ئے۔ تو مئے وانوک و چاروکاں سرپدی بدے کہ اے وانگ ءِ درمیان ءَ تئی جوانیں استاداں گوں کسے نند و نیاد بوتا، واجہ حیارتاج صاحب ایں، رحیم مہر صاحب ایں، و اے دگہ استاداں گوں اے وانگ ءِ زمانگ ءَ چونیں تئی تجربہ بوتا کہ تو شال ءَ بوتگ ئے وانگ ءَ؟ جی، منتوار آں خاموش۔ یکے و ایش کہ ما وہدے کہ لٹریچر ءِ لبزانک ءِ گپ ءَ کنیں، گڑا ادے زند ءِ توامیں ہما تہلی، زند ءِ وشی، درساں ما ہمے پڑ ءِ تہا درانگاز کنیں۔ مطلب گوشگ ءِ مطلب ایش کہ ما ہمے چیزاناں وتی ہما تنک ءِ سوچ ءِ مطابق ءَ یک منظر نامگے دئیں، آیاناں لبزانی صورت ءَ دیما کاریں۔ تو اے ٹیم ءَ کہ ما وانگ ءَ بیتگیں یا کہ ما و کریں مردماں کسانی ءَ چہ گون انگو، اے یونیورسٹی ءَ چہ ابید بھی اے مردم مئے ہمراہ آں، سنگت آں، مئے استاد آں، ٹیچر آں۔ ما چنکر سک باز چیز در برتا۔ اگر یک چیزے کہ ما یار کالسیں لٹریچر، کالسیں ادب گوشیں، لبزانک گوشیں، تو انوگیں دور ءَ کہ ما ادا زندگیں، اے لبزانک ءِ تہا، اے موسم ءِ تہا، اے مردمانی گورا اے درائیں چیز موجود آں، ساڑی آں کہ آ ترا یک منزلے، یک ساعتے، یک جاگہے بہ برنت و سر بکناں۔ اے توسیپ و ستا و مڑائی گپ نہ کہ من شرا اے وڑا گوشگاں کہ پرے ہاترا منی استاداں یا کہ من اے گپ جنگاں۔ جی۔ اے اناں، بلکہ اے و ایشی کہ آیانی کتاب، آیانی کتگیں کار درائیں مئے چمانی دیما استاں۔ تئی کرا مرچی لبزانک ءِ تہا ہما مردم کہ کار کنگ ءَ، آ وت چنائیں بھی لبزانک وانوکیں مردمی کرا چیر نہ آں۔ سجیں مردم زاننت۔ تو ما ایز اے انسان بھی، مطلب، داد صاحب ءَ را، مہر صاحب ءَ را یک چو براتی حساب ءَ دیستہ۔ صحیح۔ کہ مدام مہروان بیتگاں پمن اناں، پہ وتی ہرچ اسٹوڈنٹ ءَ، پہ وتی ہرچ مہروان سنگت ءَ، او پہ وتی یک ادنائیں لبزانکی سنگتی ءَ ہم، مزنیں لبزانکی سنگتی ءَ ہم۔ صحیح۔ آیانی رویہ یکیں حساب ءَ۔ او دومی گپ لٹریچر ءِ کئیت ایں، تو لٹریچر ءِ حوالہ ءَ من باں، زید بی، بکر بی، ہر کسی تانا کار دیما کاینت ایں کہ ما چہ حساب ءَ، چہ قدر ءَ، چینقدر کار کتا۔ اے کارانی سلسلہ کسے ما زانگ و پجارگ بئیں و مئے لبزانک ءِ، اگاں مرچی تو بچارے بلوچی لبزانک ءِ تہا ما گپ جنیں، ما گوشیں کہ مئے کرا مطلب نگدی دروشمے کہ آ درساں چی اہم تریں۔ نگدی دروشم کہ درساں چی اہم تریں۔ آئی ءِ سلسلہ اگاں مہ بیتیں تو زبان زندگ نہ بی۔ مطلب شعرے کنی ءَ، افسانہ کنی ءَ، ناولز کنت، درائیں چیزاں کہ وہدے تو نبشتہ کنے، اشانی تخلیق ءِ، کریئیشن ءِ ہما کہ مستریں جزیں، آ تنقید ایں، نگد ایں۔ صحیح۔ تو داد صاحب ءِ حوالہ ما اے گوشاں کہ مرچیگ بلوچی لبزانک ءِ تہا یک شریں نگدکارے استیں، آئی ءَ شریں وڑی ءَ بلوچی زبان ءَ را، مطلب داد صاحب ءِ وتی گوشگ ایں، وہدے کہ آ وتی کتاب ءَ را اے نبشتہ کنگا ایں، تو نبشتگیں تاک ءَ آئی سئے بار کسے اتکا، سئیں بارن توکا آسان ءَ، مطلب وتی لبزانی گوما آسان ءَ ہما گپانا، نگد ءِ گپانا ایر کنگ ءِ کوشش کنگ ءَ کہ منی توار آ مہلوک ءَ را سر بہ بی و بلوچی نگد کسے شریں وڑی ءَ مردمانی، مئے نوکیں باندات کہ ہرچی استاں، مئے نوکیں پدریچ کہ ہرچی استاں، آیانی کرا بیت و سر بہ بی و آشی بارے شری سر بہ جیڑنت۔ صحیح۔ جوان، مئے کرا مطلب تو بلوچی ءِ شعبہ ءَ اے واسطہ گچین کت کہ تو وت شاعری ءِ نبشتہ کارے اگاں نہ؟ پرچا مئے کرا یک خیالے لیکہ ایش کہ بلوچی ءَ اسکوپ نیست ایں، مردم وانا رواں دیما جاب نہ رسی یا کار نہ رسی۔ آیا تو مطلب یک شوقے ءِ جہتا اے شعبہ را گچین کت؟ شاید دگہ شعبہ ہم بلوچستان یونیورسٹی ءَ است اتاں، تو ہودا پرچا نہ شتے، بلوچی نیمگا پرچا شتے؟ اولی گپ و اے مزاک خیزیں گپے کہ مردم مطلب پرے ہاترا برو کہ من نوکری گرگی۔ چنائیں بھی زندگی توکا فیلڈے بہ بی یا کہ مطلب کارے بہ بی، تو واہشت اے دارگی نہ کہ من اے کار انجام سر بوگی یا کہ من پرے رزلٹ ہاترا اے کار بکناں۔ تو دومی گپ ایش، من کہ بلوچستان یونیورسٹی شتگاں، اودا وانگ واسطہ شعبہ بلوچی ءَ، منی ذہن ءَ تانا اے بیتگ کہ من چکا دربرت کناں، دیمترا چکا دربرت کناں، وتی زبان ءَ را چون پہمت کناں، وتی زبان ءِ ہما نگیشتگیں کہ جیڑہ استاں، آئی ءَ مروچی بلوچی لبزانک ءِ تہا اگاں ما کسے بزیراں تو آ جیڑہاں چون ما پہمت کناں۔ مطلب ما یک گپے وتی استادانی دپ ءَ اشکتہ شعبہ بلوچی توکا، آ اے بیتگ کہ پر بوگی نہ، ہالیک بوگی ایں۔ واہ۔ یعنی کہ تو کہ پر بے، صحیح۔ گڑا تو ہالیک و نہ بے۔ صحیح۔ نوں ترا پیسرا ہالیک بوگی، رندا پر بہ بے۔ اے درائیں چیز ما ہمے استادانی کرا در برتگاں۔ او شعبہ بلوچی پہ بلوچ اسٹوڈنٹانی واسطہ، بلوچ چاگرد واسطہ، بلوچ ہما نودربر آ گوشی کہ منا گوں بلوچی ءَ حب و واہگ استیں، آ بالکل بروتیں شعبہ بلوچی ءَ، اودا وتی علمی و تدریسی عمل ءَ را کسے پورا بکنتے، اشان ءَ دیما ببرتے۔ و یک شر رنگی ءَ منی جند ءِ خواہش بیتا، منا کہ تو اے جست ءَ کنگا ئے، منی جند ءِ اے خواہش بیتا کہ ما شعبہ بلوچی ءَ برواں، ہما کہ مئے استاد زانتکار استاں، آیانی کرا ہمیچو گیش دربرت کناں، در بہ براں۔ جوان، جوان۔ ایشی ءَ چہ مستریں نوکری وغیرہ اے وڑیں چیز سوچ نہ بوتا۔ اچھا، عالم سیف، تئی دو کتاب شعری دفتر چاپ بوتا، یکے 2005 ءَ تناب و دومی گباری کشک، گباری کشکاں کونڈا۔ کونڈا جت۔ ہاں۔ و اے دوئیں کتاب چاپ بوتگاں، یکے 2005 ءَ و 2016 ءَ تئی کتاب چاپ بوتا۔ جی۔ مئے نزیک ءَ مرچی باندا ما گندیں کتابانی چاپ کنگ ءِ یک میلے، شاعرے، مطلب یک ہمے زوتاں شاعری بندات کن، پدا زوت کہ استیں آئی ءِ کتاب چاپ بی۔ تئی کتاب اولی 2005 ءَ چاپ بی، پدا 2016 و اینچو سال ءَ گوزگ ءَ چہ پد و تئی کتاب دیما نیاتکا۔ تو چی مارتا، اے چیز ءَ را جیڑتا کہ نوں منا اوشتگی ایں، گیشتر وانگی ایں اور شاعری ءَ گیشتر سرپد بوگی ایں یا اگاں نا دگہ جیڑہ استا؟ اصل ءَ ما تچکا گپے بجناں، ما ردی کتا۔ اول و ایشا کہ ما ہما ٹیم ءَ باید و ایشا کہ تناپ چاپ کنگا چہ پیسر باید کمو بداشتیں، تناپ چاپ مکتیں، کمو گیشتر بوانتیں، پرچہ علم یک دریائے۔ مردم ہمیچو گیشتر وانی، گیشتر سکی، گیشتر دربارتے، آ وتی قوم ءَ را، وتی راج ءَ را، وتی زبان ءَ را گیشتر دات کنت۔ و دومی پدا بے جاورال انچیناں کہ انسان زندمان ءَ گوں اڑاں، زندمان ءَ گوں ہواراں۔ نوں یک مردمے وانگ و دربرگ لوٹیت، آئی زند ءِ اڑ و جنجال چونکہ بلوچ ءِ گوما گیشتری چیز بنت۔ نوں واقعی درمیان یک بلائیں گیبے است کہ 2005 و 2016 بلائیں مدتے۔ بلے ما تی ہمے گپ ءِ توسط ءَ چی ہمے کہ نوک دربراں، نوک شاعری کنگا ہاں، نوک فیلڈ ءَ اتکگاں، سکگ ءِ جہد ءَ کنگا ہاں، وانگ ءِ جہد ءَ کنگا ہاں، منی گوں آ دستبندی ہے کہ آ وتی موادانی شنگ کنگا کتابی صورت ءَ اشتاپ مکناں۔ پیسرا بواناں، وانگ و زانگ ءِ حوالہ ءَ دیما آیگ ءِ جہد ءَ بکناں۔ مطلب دنیا ءِ توامیں لٹریچر ءَ بواناں، اے نہ کہ تہنا بلوچی ءَ بواناں، دنیا ءِ توامیں لٹریچر ءَ بواناں، مطلب انگریزی ادب ءَ کہ استیں بواناں، یونان ءَ بگراں، دانکہ ادا کہ استیں بیانت انگریزی ہمیچو ادب استیں، یورپ ءِ توکا ہمیچو شاعر استاں، افسانہ نگار استاں، ناولز نگار استاں، ہمے رنگ اردو ادب ءَ را، پارسی ادب ءَ را، بلوچی ادب ءَ را، دانکہ مردم کرا یک پورا قالبے بہ بی لبزانکی حوالہ ءَ، درائیں چیزاں بزان، نوں کہ استیں وتارا شنگ و تالان بکنت، بہتر بی۔ صحیح۔ مئے زمانگ وہی بوتگ کہ ما آ زمانگ ءَ بگندے اشتاپ کتگا و کتاب ما چاپ و شنگ کتگ اتاں، بلے نوں مارا اے احساس بوتگ کہ مارا دارگی ءَ۔ سیف، تو کسے ترا یک مزنیں ڈبہ ئے تئی سرا ایں کہ تو کارے کنگا ئے، ردانکی نثری نظم سرا۔ جی۔ تو کسے سید ءَ چہ بندات کتا و اے کار کنگا ئے۔ تو چونکہ ردانکی نظم انچو گوشاں کہ دری صنفے و ادا مئے کرا اتکا رواج گپتا، نوں مئے کرا نبشتہ کنگا، شریں وڑیا نبشتہ کنگ بوگا، کتاب ہم چھاپ بوتگا۔ تو اے پڑا کہ گچین کت، ترا کجام کجام جنجال دیما اتکگا و کجام نوکیں چیزاں کہ تئی سرا انکشاف بوتگ کہ نثری نظما کہ استیں بلوچ نبشتہ کنگا ایں، آئی تب چہ اردو یا دگہ ادب نویسکارانی کرا چچو جدا ایں، چچو ترا آئی تہا یکتائی گندگا اتکا؟ منی دل ءَ باز بیتگ کہ مطلب اے سلسلہ کہ ہمے کار ءَ من کنگا، اے سلسلہ ءَ من گپ و تران بکناں۔ آئی وجہ اے بیتگ کہ من یک گپے کلیئر کنگ لوٹاں کہ دنیا ءِ دگہ لٹریچر کہ استاں، لبزانک کہ استاں، اودا تو کار کنے، اودا استاد باں یا کہ تئی سنگت باں یا تئی ہمنوا باں، تئی ہمے لٹریری سنگت بنتیں، آ مدام یک کاری کنگ ءَ ترا کمک کننتیں۔ ترا دیما برگ ءَ یک، مطلب، یک سیڑھی یے درگیجاں کہ تو آئی ءَ پار کنان بہ بئے، دیما بروئے۔ بلے بلوچی ءَ گوں اے وڑ ءَ نہ انت۔ بلوچی ءِ مستریں بدبہتی ایش انت کہ ما وہدے اے کار شروع کتگ ءَ تو اولی کہ ہما ٹارگٹ کہ مئے سرا اتکگ ءَ چو مردمے چو مردمے ءَ را بجنتیں، آ سنگتانی جندانی ءَ کہ آیاں مطلب اے گوشتگ کہ اے ایکرے بلائیں ڈبہ اے مرد ءِ سرا زرتا، گوشے برے کت کاں نہ کاں، برے بکنتے، اگہ من نہ کناں ٹھیک ہے، بلوچی ءَ را دگہ وا مطلب نقصان تاوان نہ تے۔ اگہ من کت تو دیم پدریچ واسطہ، دیم مردمانی واسطہ یک راہ پچ بیتے کہ لاتی سلسلہ آیا، آ سلسلہ جتا جتائیں طریقہ، جتا جتائیں کستیں حوالہ ہم مردمان دیما کاینتے۔ تو ردانکی کہ لچہ ایں، نثری نظم آئی ءَ را گوشاں، تو ای کیا اودا پورا یک سسٹمی گوما کہ وہدے شروع بیتے 18می صدی ءَ، چارلس بودلر ءَ چہ شروع بیتے تاں کہ اردو ادب ءَ کہ اردو ادب ءَ چہ رند پدا کسے مئے کرا کہ ہمینچو انگریزی ادب ءِ تہا بھی ایشی واسطہ کسے یک راہ و درے پچ بیتا۔ تو یک نوکیں ٹرم میں دنیگت ایشی ءَ مطلب ردانکی لچہ بارے ما گپ جنیں، ردانکی لچہ کہ اردو وتارا مشرق ءِ مستریں زبان سرپد بی۔ دنیگت آئی ءَ ردانکی لچہ پرے ہاترا وتی کرا نہ زرتا کہ آ گوشی منی کرا غزل ءَ گیشتر اہمیت استیں۔ آ شاعری تخلیق کہ آئی ءَ را من غزل ءِ تہا گیشتر اظہار کت کناں، آئی ءَ من بے وزنی شاعری توکا استعمال کت نہ کناں۔ تو آ اے گپ ءَ جنت تے، آیانی کرا بھی دنیگا اڑ و جنجال باز است، مردم نشتگاں۔ مطلب بلوچی ادب وجاگہ دنیگا اردو ادب ءِ تہا بھی ردانکی لچہ ءِ حوالہ ءَ اے وڑیں بلائیں سیمینار نہ بیتا کہ اودا شریں حوالے اس طرح ڈسکشن بھی۔ نبشتہ بوتا، ہاں، مطلب نبشتہ بوتا۔ نبشتہ بھی یک کسانی صورتیا۔ آ بھی نہیں کہ اردو ادب انچو مزن ہے، ما آئی ءَ کسے مطلب ولی دکنی ءَ چی گریں، داکہ کائے آزاد حسین ءَ چی گریں کہ چن تنقید دبستان ہے۔ ما اودا چی کائیں، مطلب اے وڑیں سلسلہ نیست، اردو ادب وت اڑ و جنجال شکار ہے۔ تو بلوچ و دنیگا آکت سر نہیں۔ بلوچی توکا اگاں ما بیائیں ردانکی لچہ ءَ را بچاریں، تو ردانکی لچہ مئے کرا، بلے یک گپے ہستیں۔ ما کہ وہدی سستگیں دستونک ءَ را چست کناں، سید ظہور شاہ ہاشمی ءِ، گڑا آئی ءِ عمر چہ اردو ءِ ردانکی لچہ ءَ چہ گیشتریں بلوچی تہا۔ واہ جی۔ بلوچی ردانکی لچہ انگا دیما تریں۔ پرچہ کہ اے سستگیں دستونک ءِ تہا ظہور شاہ ہاشمی ءَ ہرچی کہ نبشتہ کنگ ءِ جہد کتا، ایشاں اگاں تو سمپلی حساب ءَ بزیرے یا کہ مطلب سمبل حساب ءَ بزیرے، اے باقاعدہ نثری نظم باں، نثری نظم ہم بی۔ صحیح، صحیح، سرا کار صحیح، کنگ صحیح۔ بی۔ غنی پہوال ءِ کتابے چاپ بوتگ ءُ منیر مومن ءِ۔ اے تئی ہیال ءَ، اے دو کتاب منی ہیال ءَ بلوچی ءِ اولی کتاب ءَ، ہو کہ آ نثری نظم ءِ، ردانکی نظم ءِ چاپ بوتگ، کتاب چاپ بوتگ یا چہ تو پیش تر کتگ کہتے کہ چاپ بوتگ؟ نہ، ایشاں باقاعدہ کتاب ہے۔ او، باقاعدہ کتاب ہے سب ایش کہ غنی پہوال ءِ درین ہنکین ءِ۔ ہاں، درین ہنکین، او دومی منیر مومن صاحب ہے۔ ہاں، منیر مومن صاحب عنبر ثمین ہے۔ عنبر ثمین ءِ کرا ہستے۔ ہستے۔ آصف شفیق کرا ہستے۔ ہستے۔ بلے آصف شفیق ءِ کتاب باقاعدہ چاپ نہ بوتا۔ چاپ نہ بوتا۔ چاپ نہ بوتا۔ بلے نوکیں رجحانی حساب۔ گڑا اے مطلب اے کہ دوئیں کتاب چاپ بوتگا، نثری نظم ءِ حوالہ ءَ، اے یک بنپدے ایر کت کناں، ردانکی لچہ ءِ دیما برگ ءِ ہاترا یا چوشیں میلے پدا دیما اتکا چہ پد؟ بالکل کناں۔ ہاں۔ اولی گپ ایش کہ یک چیزے نہ بوگا چہ بوگ بہتریں۔ کہ تئی کرا یک کارے، مطلب یک صنفے تئی کرا سانیٹ بیتا، ہائیکو بیتا۔ ہاں۔ تو باز وھد مردم ایشی سر نبشتہ کنگ کوشش کتا۔ صحیح۔ بلے نہ بوتا۔ رندا آئی ءَ مطلب ایش کہ جاگہ نہ کتا لبزانک ءِ تہا تئیگا۔ صحیح۔ چونکہ غزل ءَ جاگہ کتا، آزاد نظم ءَ جاگہ کتا۔ بلوچی تہا و صورت حال ایش کہ تئی کرا افسانہ کجے؟ تو افسانہ بچار، تو وت تو کہ منا اے جستا کنگا ئے۔ تو نوں منا بگو تئی کرا افسانہ چی، افسانہ تئی کرا کجے؟ چکا مردم ہستے کہ افسانہ نبشتہ کنگا ئے، و چوشیں مردمے ہستے کہ افسانہ ءِ سرا دننگت شریں نگدی صورت ءَ اے وڑیں چیز دیما اتکا کہ ما آئی ءَ را میان استمانی لبزانک ءَ یلہ کن، ما آئی ءَ را ہمے کہ اے سئیں چاریں صوبہ انت کہ ما نشتگیں، ما آیان دیم پہ دیم تو گوشے افسانہ کجے؟ من تئی گپا پہل کاں برگا، تو ادا تنقید نگدے حوالہ گپا جنگا یا کوانٹٹی حسابا؟ چونکہ غنی پرواز نبشتہ کتا، حنیف شریف ہے، یونس حسین ہے، ناگمان ہے، مزنیں لڑے دیما کہتے کہ نویسکارانی کہ مزنیں لڑے ہستے نبشتہ بوگا۔ تئی مراد ایش کہ مطلب ایک کساس لحاظ کم نبشتہ بوتا، ایشانی سرا گپ جنگ نہ بوتا، یا نگدی نگاہ یا سرا گپ و تران نہ بوتا، نبشتہ کنگ نہ بوتا؟ ہاں، خاموش، مستریں گپ ایش کہ تئی کرا اچھا لبزانک لوٹی چے اصل تئی گورا چے؟ اگہ افسانہ بی، اگہ شاعری بی، اگہ دگہ چیزے بی۔ تخلیق ءِ مستریں کہ ہما عنصر ایں کہ آئی ءَ را ما مطلب پہلو بہ پہلو کہ آئی ءَ را دیما براں، آ بچہ نگد ایں۔ کجام بھی لبزانک بہ بی، کجام بھی صنف بہ بی، کجام بھی تہر بہ بی، داں کہ نگدی صورت ءَ دیما نئیت، آ کسے ہچ وڑا دیما شت نہ کنت۔ نگدی صورت حال وش ایں کہ اگہ مطلب داد صاحب وہدے کہ منیر ءَ عطا شاد ءَ دیم پہ دیم کا، تو اے گپ ءَ کسے عطا شاد ءِ مردم گلاں کہ منیر ءَ عطا چی، منیر کسے داد صاحب ءَ برز کت۔ یا کہ اے گپ ءَ کسے منیر ءِ مردم گلاں کہ منیر ءِ مردم، منی گوشگ ءِ مراد اے نہ، ما چوشیں گپ نہ کناں، مطلب وانوکانی ما گپ ءَ کیٹگریز کہ جوڑ بیتگ، پد اے درائیں چیز ختم بہ باں۔ نگد ءِ یک شریں دبستانے، نگدی یک شریں کسے پوائنٹ آف ویو ءِ کسے آ بیت ایں۔ سسا ساچ یا تخلیق، تخلیقی نگاہ گوں چارگ۔ تخلیقی نگاہ گوں چارگ بہ بیت ایں۔ او مطلب ما نہ گوشاں غنی پرواز ءَ نبشتہ نہ کتا، یونس حسین نبشتہ نہ کتا، حنیف شریف ءَ نبشتہ نہ کتا، بلے بیکا تو بچارے تا نا، ادا کہ گیپ درمیان ہستے، اسپیس ہستے، آ بالکل ختم بیگا نہیں۔ اسپیس ہستے۔ ہستے۔ نوکیں مردم پیداک بوگا نہیں۔ بلوچی ہما کہ تاک بند بیتگ، آنی چاپک کسے بند بیتگ۔ صحیح۔ ہاں، اے درائیں چیز کہ تئی کرا، جو تئی کرا ادارہ کار کناں، تئی کرا ادارہ رسالہ کشاں، ادبی رجحان ہما وہد پیداک ما، ادبی رجحان تانا شاعری گوں پیداک نہ بنتے۔ صحیح، بالکل۔ آنی یک باقاعدہ ادارہ، یک اکیڈمک طریقہ کاری بی، صحیح۔ نوں کسے ادب دیما روت۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔